مان توسان پوء ٿي ڳالهايان. اي مسٽر! هيڏي اچ هيڏي اچ. تون، تون وري هتي آيو آهين؟ بس! هي گهر منهنجي ماسات جو آهي. تون ڪير ٿيندينء مون کي روڪڻ واري؟ تنهنجو دماغ خراب آهي ڇا؟ هي گهر منهنجو آهي، توکي ڳالهه سمجهه ۾ نٿي اچي؟ يا روز روز توکي ڳالهه سمجهائڻي پوندي؟ ڪجهه به ٿي وڃي، هي گهر منهنجي ماسات جو آهي. مان هتي ايندو رهيو آهيان ۽ ايندو رهندس. پرائي گهر ۾ تنهنجي زور زبردستي نه هلندي. ٿوري ڳالهه مان سمجهي وڃ ته سٺو آهي. مون کي چوڻ جي بجاء تون ماسات مومل سان ڳالهاء. ڏس ته پوء توکي ڇا ٿي چوي. آئون مومل سان ڇو ڳالهايان؟ آئون ڪا مومل جي نوڪرياڻي آهيان؟ آئون هن گهر جي مالڪياڻي آهيان ۽ توکي ڌڪا ڏئي هن گهر مان ڪڍي سگهان ٿي. ڇو ڏيندينء مون کي ڌڪا؟ مون تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آهي؟ ٻڌاء نه. مان توکي هن گهر ۾ اچڻ کان روڪي رهي آهيان ۽ تون منهنجي هڪ ڪن کان ڳالهه ٻڌي ڪري ٻئي ڪن کان ڪڍي ٿو ڇڏين. ڪجهه به ٿي پوي، مان ماسات مومل جي گهر ايندو رهندس. توکي نه جيڪڏهن مون کي روڪڻو آهي ته روڪي ڏيکار مون کي. ٺيڪ آ ٺيڪ آ نڪر هتان پوء ڏسنداسين ان ڳالهه کي مٿو نه خراب ڪر هل هتان. اي مسٽر تون هتي ڇو آيو آهين؟ معاف ڪجو مون سمجهيو ته ماسات مومل هتي آهي. انڌو آهين ڇا؟ ڏسين نٿو ته مان آهيان هتي، تنهنجي ماسات ڪٿي آهي هتي؟ چيم نه ته مان اتفاق سان آيم، مان سمجهو ته مومل هتي آهي. ڪاوڙ کي ٿورو ٿڌو ڪر. هڪ ته تنهنجي غلطي، مٿان وري تون مون کي ٿو چئين ته مان ڳالهه کي ٿي وڌايان. مون ڪا به غلطي ناهي ڪئي. توهان خامخواه ئي مون تي الزام هڻي مون کي غلط ثابت پيا ڪيو. اهو ته آئون توکي ٺيڪ ڪندس، پر هينئر منهنجي اکين کان ٽري وڃ. هل، نڪر هتان. موڪل آهي توهان کي، جيئن کپئي ڪر، مون کي ڪنهن جو ڊپ ناهي. هه. هه، موڪل آهي توکي. هڪ ته منهنجي باغ ۾ آيو آن، هاڻي مون کي ٿو ٻڌائين. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.